ألم نجعل له عينين سوك الله كتا لكين دلا ولسانا وشفتين زبان الله خينو دلا هوت الله خيمون دلا وبندا تمي اكبر تمہار شريلي دي سيا دیکھئو شارا جهان ور مجد زتا نعمت امي راقسي تمہار بوڑير مجد امي راقلش الحمد لله الذي خلق اللوح والقلم وخلق العرش والكرسي وخلق آدم وأبناءه والصلاة والسلام من هو أفصح العالمين لسان وأبلغ الكوائن بيان وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وحبيبنا وحبيب ربنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين أما بعد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال النبي صلى الله عليه وسلم علموا رجالكم سورة المائدة وعلموا نساءكم سورة النور أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين درود شریف صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وسلم وصلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وسلم وصلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وسلم معزز محترم شباپتی صاحب علماء کرام بزرگان دین طلبہ عزام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ایک نورانی مقبول مدرسہ مدرسہ شفیقیہ شفیقیہ مدرسہ سالانہ جلسہ اللہ رب العالمین امیخ نا اہل دے آنار بوار اور افرین تو شم نے بویا دینی علو سن اخور بر توفیق عطا فرمائید را اللہ رہی نعمت اور افری امی شکریہ دائے خوریہ اور قلبر گہرائی تک ان شکریہ دائے خوریہ اخبر خوریہ الحمدللہ مدرسہ صدر المدرسین حضرت مولانا فاروق احمد صاحب مغرب اور تھوڑا آگے آئی سی تھوڑا شمر بیترے مدرسہ رزے باؤنڈری دیکھائی سن ایزی روحانی محفیل ہو بھویا ای زمین دینے والا ای مرد مجاہد رے زدین دنیا تخن رب العالمین اور خص دعا خوریا اے اللہ اے مرد مجاہد اور حیات رے تمہیں حیات نوح علیہ السلام نصیب فرماؤ شبکن اللہم آمین اور دنیا تک ان زدین زنگی خود فری اللہ میں اور تن اور اہل و آیالو جو تو دنیا ساری آگے سنگی اے اللہ نبی زیر دین اور خطیرے اللہ کتاب اور خطیرے زی قربانی دی سن اے قربانی بدولتے
مولا تنر خاندان اور تمام پس مردگان اخلرے اللہ تنہیں جنت الفردوس نصیب فرما شبخن اللہم آمین اور اللہ مدرشہ رے قبول فرماؤ کا دن دو گنے رات چو گنے فائدہ دیا ترقی دیا کامیابی دیا نوازوں کا شبنہ انتے شبخن اللہم آمین محترم مکرم علماء کرام بزرگان دین مدرسہ جہتو پروگرام قرآنی اور حدیثی نسبت ہمیں اپنے انتر شمنے دوئی خان خطہ تلیا دور بات چشتہ خرم قرآن حدیث اور بیتر دکن اللہ عمل اور شبر امرار توفیق دیتا شبر اللہم آمین اللہ رب العالمین ای دنیا بڑو بڑو سیرحن کتاب نازل خرس امرا مکتبو فوری سی سیرو کتاب رے امرا آشمانی کتاب ہوئی اور ای سیرو کتابوں لوگے شاتے شاتے اللہ ارو سٹو سٹو کتاب خوئے ہزار اللہ نبی اخلو رفر نازل خرسن عربی بشائی تا کتاب رے صحیفہ ہوا ہے کنتو نزل اللہ القرآن قبل نزول القرآن انزل اللہ صحفا کثیرا وکتب کتبا سماویا قرآن کریم نازل خربر آگی اللہ اشمانی سائد تین خان کتاب نازل خرس التورات على موسى والزبور على داؤد والإنجيل على عيسى تین نبی رفرے تین خان کتاب نازل ہوئیس اور بہت اشمانی کتاب اللہ نازل خرس من اشمانی صحیفہ نازل خرس منہا صحیفة موسى صحیفة نوح صحیفة ابراہیم لنبی اخلو رخص اللہ سٹو سٹو آرو کتاب دیسو آگے خونے والا خطرہ لم يتکفل اللہ الا بہا الا بہی اللہ کنو کتاب اور ذمہ داری لئی سننا حفاظت اور سوائے قرآن اور اللہ خود فرمائی درہ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الزِّكْرِ یہ قرآن ہم نے ہی نازل کیا وَنَحْنُ نَزَّلْنَا الزِّكْرِ وَإِنَّا لَهُ لَحَافِدُونَ اور اس قرآن کی حفاظت میں اللہ خود کروں گا اللہ خود ذمہ داری کنو لوئی لئی سن اکن اور حفاظت اللہ کیلہ خورتا اللہ بہتر زمان کین تو اگر زیدہ کتاب ادھا کتاب اللہ اٹھائی دی سن موسیٰ علیہ السلام اور زمانہ تائن زندہ او زندہ او بستہ تنور قومے تورات اور مجد رد بدل خورا شروع کر سن موسیٰ علیہ السلام رہ اللہ اٹھائی سن شتے شتے اللہ کیتا خور سن اکر خوریا تورات رو اصلی زخن تورات اکن اٹھائی لی سن عیسیٰ علیہ السلام اور افر انجیل نازل خورا اس زی قوم انجیل رے فولو خورتا عیسیٰ یشلا نصارہ خورے عیسیٰ نبیر زمانہ اکنو رد و بدل شروع کر سنتا منمانی قانون بنائی تا اور ربمانی قانون جتا اشلوئی تا کتا خورتا خٹیا فلائی دیتا یا انگول رکی دیتا عوام اور خسے فتوار ترہ بیسی تا ٹکھار بینی مہا اللہ بہر حق قرآن فرمائی سن یشترون بی آیت اللہ سمنا قلیلا اللہ آیات قرآن کریم یا تورات زبور انجیل اتر احکامات معمولی دنیا قیمت اور بدلہ ترہ بیسی لیتا کینتو کہ اللہ ایک کتاب اور ذمہ لوئی سن ایک کتاب ہوئی لو قرآن ایک کتاب اور نام ہوئی لو تنزیل ای کتاب رے فرقان اخوا ای کتاب رے الکتاب اخوا الگ الگ نام دی اللہ ای کتاب رے ڈاکی سو کسو نبی اخل دنیا تشلا اور دنیا تک ان زوال لگے لوگے اللہ تر ار کتاب اٹھائی لی سو بہت نبی اخل رے اللہ معجزہ دی سو داود علیہ السلام اور بڑا معجزہ جیتا اللہ دی سو تنبے کتا دی سو زبور دی سو موسیٰ علیہ السلام اور بڑا معجزہ
جد الله دیسون تند تورات دیسون عيسى علیہ السلام اور بڑو معجزہ الله دیسون کدا انجیل دیسون نبی خل نائی دنیا تکن الله اٹھائی لیسون الله ترر کتاب رو اشمن اٹھائی لیسون بلکہ بہت معجزات نبی خل اور نبی دنیا تختے الله اٹھائی لیسون صالح علیہ السلام اور اٹھنی فتر فٹیا پہار فٹیا بارشو حضرت صالح علیہ السلام دنیا تروی سنیر بدے واللہ ای معجزہ رہ اٹھائی لیس کہ ایک معجزہ زی معجزہ اللہ رہ طرف تکن اللہ آخری پیغمبر امار افنا رسول احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم رہ دی سن اللہ نبیر ہزار ہزار معجزات تمام معجزات اور مدے اتم معجزہ ایلو قرآن کریم ذریکن سبحان اللہ ولا ایک دورو دی سن اللہ قرآن زی دورو مزے دے زمانات من سے عربی رفر کدا خورتا کمپیٹیشن خورتا مسابقہ خورتا اللہ نبیر اللہ کنو مدرسات فڑائی سننا کنو مسجد فڑائی سننا کنو استاد خلور خس فڑائی سننا اللہ نبی خانواش اللہ سلیش بسرو غار حرار مدی عبادت خورتا یتعبد اللیالی شفتہ شفتہ تین عبادت خورتا غار حرار اما خدیجہ مسلیہ دیتا تی مسا ایتا اسخل کرنا ایتا بوت آگے تا کن سلیر بزرین امرا زی خیتو تخورو ان بھائی انتے مسلیہ دواوے نا نی تا بہت آگے تا کن سلیر امرا دنیا لگی محنت خوری تی امرا بھائی انتے مسلیہ دائی نبی دی آخرت اور محنت خورتا آخرت اور خیتیر تو یاری خورتا خانو غار حرار مس اید جاہ الملک ایک فرشتہ ہے زی فرشتہ نام ہوئی لو جبرائیل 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 خوئے پلے فڑا زا آوار فرے کتا لو یائی سن میسج پیغام لو یائی سن اللہ طرف تکی بواسطہ تی جبرائیل علی قلب محمد جبرائیل اور معرفت قرآن اور پیغام نبیر سنا تیس کن جگت فی غار حرا غار حرار مس اِذْ جَاءَهُ الْمَلَكُ وَقَالَ اِقْرَأْ يَا مُحَمَّدْ فرشتہ یہ کوئی لا اے محمد تمہیں فڑو نبی جواب دینا ہمیں فڑا جانینا ابار ہوئی لئے اقرأ پڑھو پھر وہی جواب مَا نَبِ قَارِ مجھے پڑھنا نہیں آتا پھر وہی سوال اقرأ یا محمد اے محمد تم پڑھو نبی نے فرمایا مجھے پڑھنا نہیں آتا وَزَمَّهُ وَغَطَّهُ وَقَالَ اِقْرَأْ بِسْمِ رَبِّكَ الَّذِي خَلَقْ خَلَقَ الْإِنسَانَ مِنْ عَلَقْ اِقْرَأْ وَرَبُّكَ الْأَكْرَمُ الَّذِي عَلَّمَ بِالْقَلَمُ عَلَّمَ الْإِنسَانَ مَا لَمْ يَعْلَمُ خَسَتَنْ چھو انہیا سنا لوگے سنا ملایا چاپا مرسو ایر فر جبرائیل حسن فرع ایر فرشتر شکتی ایر انسان اور سنا اللہ نبی بساختہ فڑا شروع رسول اقرأ بسم ربک اللذی خلق تکن لیا تقریبا فاس آیات مفسرین اخلے فرمائی درہا ہادیہ خمس آیات یہ فاس آیات قرآن کریم اور پرتم نازل ہوئی نازل ہوئی اعتبار فرتم پاس آیات ہی لو اقرأ بسم تکن لیا علم بالقلم فرسل قرآن علیہ ایک معجزہ قرآن اولا ایک معجزہ زی قرآن یاد خوربو اللہ قیامت اور دین ایک قرآن یاد خورنے والا قرآن فوڑنے والا قرآن اللہ کے تعلق شمپر کو رکھنے والا رہے قیامت اور دین اللہ فرمائی با یقال لصاحب القرآن اقرأ وارتقی ورتل کما کنت ترتل فی الدنیا فإن منزلك عند آخر آیت تقرأها تمہیں دنیا قرآن فرس قرآنوں گوبیشنہ کرسو قرآنوں دماغ لگائی سو قرآنوں تلاوت خورسو قرآنوں لگے تمہار دلچسپی اشلو قرآنوں لگے تمہار محبت اشلو قرآن تمہار سینات اشلو اے گرو بندہ خلو رہے اللہ خوئی با فڑو تمہیں قرآن اور جنت اور سیڑھی دیتا سے سیڑھی تمہیں چڑھتے تا ہو پڑھتا جا اور چڑھتا جا کہ تم فڑا تمہار خریصہ بلہ نہیں تیری تیری دیرے دیرے تمہیں تلاوت خور بھائے اور جنت اور سیڑھی تا خاری سب اللہ کرنا ایتا تو کبھی سپیٹے اپنے سوڑ بھائے سوہ ہزار سوہ شوشی شٹی آیات
ایک آیات تلاوت خورتے اللہ خود تو شوزے سیڑھی اللہ فار خورائی با اللہ بہتر زالا قرآن کریم سے بچہ یاد خورے وہ بچہ مار بافرے اللہ نورور شنگھاشنو بوائی با نورور تاج پہنائی با مان شمان عزت اللہ دی با انبیاء خلے دیکھیا خوئی با کنو انبیاء لسٹر مزے خیر اصول نیتا را ہاں بڑو بڑو ولی اخلے دیکھیا خوئی با کنو ولی اخلو لسٹر نیتا را جواب آئی بو نا انبیاء لسٹر ہو نا صحابہ لسٹر ہو نا تابعین اللہ لسٹر ہو نا تبے تابعین لسٹر ہو بلکہ خاٹی گوڑا شفیقیہ مدرسار مجھ دے فرنے والا ایک کھیت خورنے والا بچار مار باف اچھا یہ مقام اللہ دیلا ہوتا لگن اللہ دی سنی بچار بیترے نو قرآن اور قرآن کریم یاد خورنے والا جیتا غبو تار مار بافر قیامت اور دین اللہ یہ مقام اور مرتبہ دیلا ہمارا بھائی خل دوستو بزرگو قرآن کریم امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرمائیت را قرآن امرا فوری تم خویخ مقصد ہے قرآن کریم اور اختم مقصد ہے قراءت القرآن بقصد المعرفہ قرآن فوڑو جانکاری لگی فوری سوئل لگی اللہ اشمان بنائی سن جمین بنائی سن اشمان رہے اللہ کی دا گھر سن وَذَيَّنَّ السَّمَا بِزِينَةٍ الْكَوَاكِبِ اللہ لائٹنگ کر سن اشمانو کی دا دیا لے سبتی دیا نا اللہ قرآن فرمائی درامی ہمار تارا دیا لائٹنگ کرس او بندہ قرآن فڑو تمہیں فائبہ جانکاری ہوئی بو تمہار اس زمین ہمیں تمہار لگی کیتا خرسی والارض فرشناہا فنعم الماہدون اس زمین رہ ہمیں تمہار لگی بیچو نہ بنائی سے قرآن فڑو بہت اولا زیرش تمہیں جانتے فائبہ دیتا جنش تمہیں شکسو نہ شنچو نہ جانو نہ ابوزو نہ تمہیں فَلْيَنْدُرِ الْإِنسَانُ إِلَىٰ تُعَامِ زِ غِزَا خَيَار خانی خَيَار او خانیر با تمہیں اخبر سیاہ دیکھو ای خانی امرا فائلام کلا اللہ بستاری تو با بھی قرآن فرمائیت را او بندہ اخبر تمہیں تمہار وجود دی سیاہ دیکھو تمہارے دی اللہ بنائی سن عَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَئِن سوک اللہ کی تلگیم دینا وَلِسَانًا وَشَفَتَئِن او بندہ تمہیں اکبر تمہیں شوریلے دی سیاہ دیکھی ہو شارع جہان اور مجھے زیتا نعمتہ میں رکھسی تمہار بوڑیر مجھے میں رکھی لیس اشمانے دی سیاہ با ہے کنو دا گت خالا دیکھ با ہے کنو دا گت شبوز دیکھ با ہے ہاں کنو دا گت لال دیکھ با ہے کنو دا گت شدہ دیکھ با ہے او بندہ تمہیں تمہار سوکے دی اکبر سیاہ دیکھی ہو اللہ شب کلر اشمان اور تمہار سوکت دی لیس او بندہ تمہیں دیکھو اشمان دیکھن اللہ کی دا خور رہا بشتیر نازل خور رہا وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً تمہیں اخبار تمہار سوکے دی سیاہ دیکھئے کنو شمائے خوشیر مرحلہ تاخبو اور کنو شمائے غمر مرحلہ تاخبو تمہار دویو بوری تمہیں مزانر فرے او اشمانو زی صفت دی سن اللہ تمہار سٹو اشمان زی سوک او سکر مجد دی سن اگر تکنو اللہ فانی فالت رہا زمینوں کسو دگا دیکھ بار کنو گاش تختو نا تمہار شریلوں مجد کسو انگو آسے زیتات کنے دن پشم فوٹے نا زمینوں کسو جگا جنگلات آسے بیڑ ہے بیڑ شریلوں اللہ کسو والا جگا راکسن دیتات خالی پشم ہے پشم شریلوں دنیات کسو دگا آسے دیتات خالی گاس گسالی فوادا ہے او بندہ تمہیں اکبر تمہار شریلوں ریسرچ ہو رہی ہو اللہ اکلا والا کسو تمہار شریلر مجھے کسو آزا دی سن انگو دی سن دیتا شختو دا خیزتا رہے امرا ہڈی خو اخبار تو تمہیں ساو تمہیں شریلے دی کتا نعمت ہمیں تمہارے دلم نا شارا جیون تمہیں سوک دیا ساو ایک دن ہمیں بیل کو زیسی نا ایزے لائٹنگ کرا ویسے شخالے بیل نہ دیلے بیرا لگی دی شارا جیون دیکیا جنمور بات تکن لویا موتو راک فردن تو اللہ کنے دن بیل کو زیس خان خوتو ہزار آیار سالے فٹ ہو ریا دیسو دبائی تکین سعودی تکین کویت تکین مسکت تکین دنیا ایر کنات تکین زدین تمہار کنو رشتہ دارے فون خوروئی نمبر سیو زدین تخینا ہیلو خوار با دیو اپنے بوزی لئی بازے خیم اتیترا اببانی نا بائی نا سسا نا دادا نا تمہار ششور باڑی رخے کٹو سیکنڈ اور مجد اپنے بودفائی لائن ای بوز بار شکتی خی دیا دیس و دنیا ار بندہ اور بندی ہو ہمیں زیتا نعمت تمہتا شوریلو دیسی دنیا ار کنو
দোকানের মধ্যে দুনিয়ার কোন ক্লিনিকের মধ্যে দুনিয়ার কোন ফার্মেসি ফার্মেসি দিয়া দুনিয়ার কোন হসপিটালের মধ্যে তুমি দেন ফাইতা না অদিতিও কোন দোকানও আমার দবাই ফাইতা না তুমি তাই এটা তুমি দেন তুকাও কুরআন সব পাইবা তুমি তাই মসরুক আল আজদা হইয়া বহুত বড় এক তাবেঈ তাইন ফরমাইতরা মা নাসআলু আসহাবা মুহাম্মাদিন আন শাই إلا وعلمهم في القرآن ولكن قصر علمنا من أمرا زي شموي زي زيني شر ضرورة فرطو أمرا نبير صحابة خلوري ديا ديگر خورتام جگا شخورار فره اتارا يقول جواب قرآن تكين ديتا بائبل رمائن ها تورات زبور انجيل كنو كتاب تكين قرآن تكين ديتا ارباد افسوس خورا ولكن قصر علمنا من حير افسوس أمرا علم خمي گسه সাহাবা হলে তারার জীবনের মাসলা জীবনের পরিশানি জীবনের সমস্যা হল করতা কোরআন ওয়ালিয়া কোরআন এক জিন্দা কিতাব কোরআনে মাঠে আল্লাহর নবী সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কত যে কষ্ট করছেন এই দুনিয়াত কত কষ্ট করিয়া গেছে কিন্তু কিয়ামতের দিন আল্লাহ দুঃখ কইবা আল্লাহর নবী দুঃখ কইবা বিচার দিবা আল্লাহর কাছে এক বিচার দিবা